من چو مرچی تو ملول ملورے۔ اماں، منی واسطہ شما چچو جنجال ئے۔ ہو مرچی منی سورے بجاری ہاترا شما ناکو ابراہیم کرا دشتا روگا ئے۔ بلے من 12 جماعت ونتا پہ نوکری ہاترا زمین و آسمان یک کتگاں، نوکری نرسی۔ بلے من شما ہچ مدد ہم کت نکیں۔ من چو ناامیدی گناہی، ناامید مبو۔ اللہ ہیر کن، ما ہمشی روگائیں۔ اماں، تئی بچ چو کمزور نہیں کہ تو وتی نگرہیں ارساں بریچے۔ بروئے شما اللہ ءِ میارے۔ شما مات و چکانی گپ کٹتگاں، اگاں اناں ما بروئیں۔ بلے ابا، مئے گپ کٹتگ، تئی انتظاریں، بروئے اللہ ءِ میارے شما۔ بیا گڑا رویں۔ السلام علیکم۔ وعلیکم سلام۔ واجہ جوڑ ئے؟ ڈاڈ ئے؟ طبیعت وش ئے؟ ڈاڈ وش ئے؟ بنندے، بنندے۔ شکر الحمدللہ، طبیعت وش خیر۔ شکر واجہ، شما وش ڈاڈ سلامت ئے؟ شکر اللہ۔ مدثر جان، آپی بیار گوں تئی ناکوا و نشارا بدے، شربتی بیار گوں۔ ہاں ابا۔ شما واجہ شری سر وش ڈاڈ ئے؟ شکر اللہ، احسان وش ئے۔ شما با خیری مرچی من نیمگا؟ میر شداد، ما اتکگیں پہ بجاری تئی کرا۔ ما ارادہ کتگ کہ وتی چکا باہر جان ءَ سور بکنیں۔ منی برات، ترا بجاری ءِ ہچ ضرورت نہ انت۔ چک من وتا ہستیں۔ و باہر جان ءَ من وت زامات کناں۔ و تنیگا من زندگاں، من نہ مرتگاں۔ تو لوگ پہ لوگ ءَ چکرئے و بجاری کنئے و پنڈئے، اے چیز من ءَ وش نہ بی۔ و من وت اے خرچہ درستاں من وت گوازیناں، تنیگا من زندگاں۔ منی برات، اے سکیں وشیں گپے کہ تو اے جنگا ئے۔ منی چم سرد بوتاں، منی دل اوں سرد بو کہ تو مرچی اے وڑیں گپے جت۔ تو سکیں نگبتیں براتے ئے۔ مرچی باندا کجام برات کجام براتا جست کن؟ نہ پت چکا جست کن، نہ برات براتگی۔ مرچی تو منا اے وڑیں گپ جنگا کہ تو منی چکاں اوں زورے و خرچاں اوں تو کشے و منا ہوں ضرورت نہ، من لوگ پہ لوگ بہ پنڈیں۔ بلے من مجبوراں نا، تو کہ چشیں گپے جنے منی برات، منی چم سرد باں، من وشاں، من راضیاں چہ تو۔ اناں، انشاءاللہ اے خیر بی، انشاءاللہ خیر بی، ہچ پریشان مبو، تنیگا تک من زندگاں، خرچہ درست من وت گوازیناں۔ ترا فکر کنگ ءِ ہچ ضرورت نہ۔ صحیح گوشے برات، من چہ تو ہمے امیدا لوٹیں۔ ما و چل و لانچ ءَ کدی شروع بکنیں؟ میر شہداد، ما گڑا وتی تیاری ءَ بکنیں سورے؟ ہو، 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 اے نیکیں کار ءَ ہچ دیر مدارے۔ شما وتی کار ءَ شروع کنیت۔ شمارا خرچ ہرچی چیزی ضرورت بی، ما آئی ءَ وت گوازیناں۔ ہچ پریشان مبے، شما بروئے لوگا وتی تیاری ءَ شروع کنیت۔ انچو اے چشمہ چما کن تانکہ ترا یکے نظر مکن۔ سالونک مدار برتی، راہ دور سالونک۔ شابا بچکاں، چاپاں ریڈی کن، چاپ گوں مبی کہ شما چاپ بند بباں۔ ایا چاپ، چاپ، چاپ۔ ناچیاں، ٹیٹ ناچ بکنے کہ بانور لوگ نزدیکی۔ گندے یکیا ناچ نہ کت، شما خیر نہیں۔ سالوکا دیرا مدارے، مغرب بانگ نزدیکیں۔ بچا گوسو، پیش کپ، تپنگا ریڈی کن، منی بچ لوگا گوزگائیں۔ بغیر واب گندگا ترا ہچ کار و متا نیست۔ برو کار و دنتائے بکن۔ گوسو ترا کلندر بجاں، تو 5 منٹ آگا صبر بکتی ترا چی بو؟ من وتی لوگ ءِ بانک دیتگا کہ چہ رنگیا۔